علیکم پیارے ویورز، جیڑھا کہ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ اساں اڄ آئے ودے ہیں بہاول پور سوئمنگ پول دے۔ تہاکوں ماحول ݙکھیندے اتھاں کیا۔ اے بھائی وکیل آیا ودے، بھائی الطاف آیا ودے، ٻئے بھائی نال آئے ودے سارے۔ تہاکوں موجود ہے ماحول ݙکھیندے ہیں۔ انجوائے کرݨ آئے ودے ہیں۔ اڄ انجوائمنٹ کرݨ آئے ودے ہیں۔ دکاناں بند کر کے سپیشل۔ اے ہے ماحول، اے ماحول ݙیکھو۔ آؤٹ کلاس VIP ماحول ہے۔ فل انجوائمنٹ سوئمنگ پول، فل۔ اے ݙیکھو، فل انجوائمنٹ ماحول ݙیکھو۔ اے ماحول ہے، اے بھائی وکیل ہے، بھائی ساجد ہے، بھائی طاہر ہے۔ سارے فل انجوائمنٹ کریندے پئے، فل۔ ہاں بھائی، مزہ آندا پئے؟ طاہر؟ ہاں، بالکل مزہ آ رہا ہے۔ اچھا۔ اے بھائی الطاف آندا پئے، الطاف۔ تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ اے بھائی وکیل آیا ودے، اے بھائی شاکر ہے، اے بھائی فہیم ہے، اے بھائی طاہر، بھائی الطاف۔ ہاں لے، مزہ آندا پئے؟ مزہ آندا پئے؟ مزہ آندی پئی ہے؟ کون؟ اے ماحول ہی وے VIP، out class ماحول۔ چاول پکیندا پئے۔ بھائی، اساں ہݨ کھاوݨ پیوݨ دا پروگرام بݨائی کھڑے ہیں۔ اتھے آ تے اساں چاول پکائن، سفید چاول، بالکل ہی سفید چاول، بغیر مصالحے دے۔ ݙیہدے ہیں کیویں ٹیسٹ ہے۔ بھائی وکیل، چیک کرو ذرا چاول۔ کیویں ٹیسٹ ہے؟ اے وی ٹیسٹ ہے۔ بس ٹھیک ہے۔ ماشاءاللہ، انجوائمنٹ تھی پئی ہے۔ ٻہوں ہی مزہ آندا پئے۔ بہاول پور والی سائیڈ تے آیا ہویا، بہاول پور۔ اے لالے ݙیکھو، اے اتھے ٻہہ تے ہتھ وغیرہ دھوندے پئن، ہتھ دھو کے ہݨ چاول وغیرہ کھاسوں۔ چاول کھا کھو کے ول انشاءاللہ گھر روانہ تھیسوں۔ مکمل۔ اساں آکھیا اڄ تہاکوں ویڈیو بݨا کے تہاکوں انجوائمنٹ کراؤ۔ VIP ماحول ہے، VIP۔ اے بمبو سر آ ڳئے۔ اے ݙیکھو بھائی، اے بھائی ساݙا اداکار آ ڳئے ساݙا۔ ماشاءاللہ۔ اچھا بھائی، تہاکوں ساݙی اگر اے ویڈیو اچھی لڳے، ساݙی ویڈیو کوں لائک کریسو، نال ہی کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ ٹھیک ہو گیا؟ اوکے، اللہ حافظ۔